باقی ہر پکچر دیکھ کے ہاں جی اے منڈے کلر ویکھ کے ماواں نوں کہندے نے میں نے نہیں یہاں رشتہ کرنا. ہاں جی سردی آ گئی نا, سردی توجہ بھائی بیٹا, سردی آئی نا سردی, ہوں منڈے کریماں لا رہے نے, رات نو کریم لا کے سوندے نے, سویرے سہانیا نہیں جاندہ, نذیر ایک نذیرہ ہے, بشیر ایک بشیرہ ہے, قسمیں کریم لا رہے نے. اچھا پھر سارا فیس بھریا ہوندا کریم نال, تے 2-3 مہینے انہاں نے ہن اے لاونی ہے کریم, تے چوتھے مہینے منہ مریکن ہونا, تون فریکن ہونی ہے. ہاں جی ویکھ لیا جا, تون بھی کالی, پیر بھی کالے, قسمیں منڈیاں دے پیر ویکھو الٹی آئی جاندی ہے, ہوئے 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 اینے کالے, تے کان بھی کالے, تون بھی کالی, تے پھر جدو منہ چٹا ہو جاندہ نا, پھر ماما کو بولتے ماما میں نے آپ کی سسٹر کے گھر میں شادی نہیں کرنی, اس کی بیٹی کا کلر مجھ سے میچ نہیں کرتا. ہاں جی سچی گل ہے. وہ چلیا جے رنگ ویخ کے تو رشتہ لبدا ہے, تے بلال نو کنے پوچھنا سی, اگر صورت میں عزت ہوتی تو یہ حریم شاہ کے لیے تو ساری دنیا مر جاتی. ہاں جی سندل لی صورت سفید دیکھ کے تے تم مرن تک جانا ہے, اے رکشے جو بیٹھے ہوئے تے ویخ ویخ کے جا ٹرک چوائی دے جو. سچی گل سچی گل میرے بچوں, میرا پیغام ہے, میں اگر مزاح میں بھی بات کروں تو اس میں سبق ہوتا ہے. میں ذرا تہنال پیار نہ گلا سمجھانا رہنا ہے جی. میرے چان نے, میرے مکھن نے, آج کل ان کو پاکٹ منی کم ملتا ہے. ہاں جی کم ملتا ہے نا. ہاں جی تھوڑا جہا تو جو میری اس بات ذرا غور نہ سننا ہے. میں پیغام دین لگا ہے کہ سونی صورت ویکھ کے رکشا ویکھے نا, ہائے ہائے, تے پھر بابا جی نے کیا جملہ لکھا, تمہارے علاقے کے بزرگ ہے رومی کشمیر, بڑا پیارا جملہ لکھا ہے, سنو میرے بچوں. اللہ جاندا ہے سونی صورت ویکھ کے نہیں کہنا ماما میں آپ کو چھوڑ سکتا ہوں, اس کو نہیں چھوڑ سکتا ہوں, پاپا میں اس کو چھوڑ سکتا ہوں, اس کو چھوڑ سکتا ہوں, مگر اس کو نہیں چھوڑ سکتا. If you don't mind پاپا don't touch me life. تم کون ہوتے ہو میری زندگی میں انٹرفیئر کرنے والے, پاپا تم کون ہوتے ہو. اللہ جاندہ سفید مکھڑا ویکھ کے مرنے والوں, آؤ میں تم کو بتانا چاہتا ہوں. ہاں جی پھر تو لکھے گا تیرے جانو تیرے مگر رولتے گئے پر چس بڑی آئی ہے, پھر تو موٹر سائیکل دی لیٹا مگر لکھے گا. ہاں جی سچی گل ہے. پھر کئی جیلم چ ڈب جاندے نے, دریائے جیلم چ, کئی منگلا چ ڈب جاندے نے, تے ڈب جا انہوں اور لب جو. بچے مت ڈوب, مت خودکشی کر, سونی صورت مگر لگ کے ماں باپ نو برباد مت کر. میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی, سونے دا عاشق ہو جا او جسے شکل بنائی. توجہ میرے چند, او برگر ادھر دے, دھیان کر میرے وال, چند میرے مکھن دھیان کر میرا چند, ورزش کریا کر, ڈیٹنگ تے چلے جا. ہاں جی میرا چند نے رکشے چے ایک سیٹ تے بیاہ کر, تو فرینڈ تے بیاہ کر, سمجھتے گیا ہی ہوں میلا. اللہ جاندہ رہا تو جو ہون تو ادھر ویکھی ذرا تیان نہ میرے وال تیان پتر, میری چکی کمی جڑی ادھر نظر آتی. میرا چند ادھر میرے وال, وہ چند میری من, میرا مکھن, میری ملائی. ہاں جی توجہ, کوئی گل نہیں توجہ. میں بعد چو تانوں 10 منٹ دماں گا, پھر گلاں کر لیا جو میرے نال. میں 10 منٹ لیدا تڑنا ایتھے بیٹھاں گا انشاءاللہ. ہاں جی کھلے دل دا مولوی ہے, میں غصہ کرنا والا نہیں گا. میرا چان جنہیں تسی بیٹھے ہو نا, تسی میرے واسطے کدوں دے انتظار چ بیٹھے ہو. ہاں جی تو میرے ویسے ایک گل سنو, تسی کوئی ایڈا سان نہیں کیتا, 3 بجے تک تسی انتظار چ رات نو بیٹھے رہندے جی.
पैकेज मत लगाया करो मेरे बच्चों। हाँ जी, हाँ जी, ये पैकेज अगर तुमने लगा लिया ना तो फिर CSS आपका नहीं होगा, LLB नहीं होगा। हाँ जी, फिर रक्षित लिखेगा, जिन्हें पैकेज लगाया उन्हें रक्षा चलाया। हाँ जी, जी अगर पैकेज लांदा रहा पढ़ेगा कोई नहीं। आजे आजे करीब आजे आजे। हाँ जी, तवज्जो मेरे वाले मुसलमान बच्चों, मेरे दोस्तों, अजीज तलबा कराम, जरा मुसलमान भाइयों, इमामुल अंबिया दा कलमा पढ़ने वालों, किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह, सारा टब्बर पी लेने सब पाइया दूध दी चाह है। हाँ जी, किधर गया वो दौर पुराना ते पै गया केड़ी राह, सारा टब्बर पी लेने सब पाइया दूध दी चाह। उदो दौर मशीनी नहीं सी ते हुण मोटर सड़ जे ना, बंदा चाचे घर पानी भरन जाए ते दूजी बार बटन सुटे ना, दूजी बार ते चाची वेख के लग पैंदी। ये साडा भी हुण पंप सड़ के सा लिया जे, चाचा भावें ना बोले चाची जरूर बोलेगी। पर जदों दी तब्दीली आई है ना असाज़ा इकराम, जदों दी तब्दीली आई ना चाचियां च भी आई है। हुण चाचियां डायरैक्ट नहीं बोलदियां, चाचे दे विच चाची बोलदी, तुहाडे च भी बोलेगी, जरा सब्र करो। हाँ जी, वक्त आएगा। हाँ जी, तवज्जो, जितने बैठे हो ना मेरे बच्चों, आज वादा करो कि जेड़ी कौम घर च अपने भतीजे नू बर्दाश्त नहीं कर सकती, वो कौम ने किसी वास्ते क्या सहूलियात अवेलेबल करनी है।